Good evening, everyone. In last session, we were speaking about the suggestion or how to make a suggestion and arrangement. Okay, like for example, here, are you free or would you like to? Would you like to? Today, we have three texts here. We will read one of them. Read what three people say about where they live. Okay, here we have to speak about or describe where we or we, where you live. Okay, the number one, there are only three gaps, and we will put and, because, and but in these gaps. Okay, I will read the text. I love it here. I love it here. It is a very big city. Okay, he speak about a city here. It is a very big city. Okay, but you don't need a car. But you don't need a car. Okay, here we have to put but. Okay, choose here, but you don't need a car. The buses and trains are very good. I often have lunch outside a cafe or restaurant and watch people walk past. Of course, the food. Here we have to put and the food and drink. The food and drink here is great. But I sometimes have problems in the restaurants because, okay, number three, because I don't speak very good French. Because I don't speak very good French. There is three photos here. In Nigeria, Lagos in Nigeria, and Beckett in Thailand, and Paris in France. He speak in text number one about this photo. It is a Paris in France because he don't speak a good French. Okay. Just go to this rule here. Okay, we speak about the conjunction before. Use and, but, or because to help the reader, understand your idea. To help the reader, بتساعد الناس أو القارئ على أنه يفهم your ideas, أفكارك. Sydney has a lot of parks and museums. And museum. Okay, هون الآن هي ربط two similar ideas. يعني فكرتين متشابهات. It's a beautiful city, number two. It is a beautiful city, but it is a very expensive. ولكنها it is very expensive. فالبط تربط two different ideas. يعني فكرتين مختلفات. You can travel by bus or train. يمكنك أن تسافر by bus or train. فال or كلمة or used to give two choices يعني لتعطينا خيارين أو خيار بين شيئين. You need a car because the country is very big. Because the country is very big. ف because أيضا used to show the reason السبب لسبب معين. Because نستخدم because one. Okay, you can skip this.
Now we come to the review of this, the review or revision for this unit. يعني المراجعة لهي الوحدة. الآن الكلمات اللي موجودة عندي راح نقرأهن. Complete the sentences with the present simple positive. The present simple الزمن الحاضر البسيط هو الأعمال الاعتيادية والتكرارية والحقائق العامة، ولكن هم بدهم إياها بالبوزيتيف بشكل الإيجابي. يعني you don't have to put not to this sentences، يعني ما في داعي تحط not نهائيا. Form of the verb in the box. طيب الأفعال هي go, have, like, live, study, work. مين بيعد لنا الأفعال مع ترجمتهم؟ ترجمة الأفعال اللي هي go, have, like, live, study, work. مين عندنا؟ أو ذهب أنا أو خالد؟ أنا تفضل. أنا جو ذهب هاف يعني يمتلك لايك يحب مثلا لايف يسكن واستدي يقرأ وركس يعمل يعني جيد تقريبا. راح نحاول نحلون. بس before we start ما فيش، حاولت اكتب اعطاني خطأ في تحميل ال اي رقم مرت خالي سركاسي ما كنت تبلش خدام امني بنت عمتي، انا بصدقها. طيب تقول المايك اشتغل معك المايك تكون ما تعرف انه شغال. طيب يبدو في مشكلة في كتابي. طيب نلاقي لحظة. التمارين نبدأ بـ exercise number one or question number one. I فراغ classical music. تمام، مين يقرأ لنا إياها مع الحل مع الترجمة؟ بدأنا مع أنس. نأخذ طبعا راح أخذ أسماء من عندي. تمام، اللي ما فينا يفتح مايك يكتب لي كتابي على الشات، والباقي بيشتغل معنا إن شاء الله. نبدأ من خالد رقم واحد، محمد رقم اثنين، ملك رقم ثلاثة، نهار رقم أربعة، ونور رقم خمسة، وعد رقم ستة. نبدأ من خالد، تفضل. خالد زيدان حياك الله استاذ هنا تفضل يا اليوم ما خالد. حضرت المحاضره كامله بسبب تقطع شبكه النت عندنا اليوم النت سيء كثير نعم، والله انت ما راح ما راح عليك شيء يا خالد، ما راح عليك شيء. يعني اخذنا نص صغير والان هذا هلا تقريبا. حتى دخلت على المحاضره استاذ طيب سامحنا خذ رقم ستة يلا، بعده بنكمل ب مين. وعد موجودة؟ وعد من المرة الماضية ما كانت عم ترد علينا. طيب أنس لنا رقم واحد. حلو نعم بدنا نحط هون الأفعال شو اسمه أفعال كون مو لا، الأفعال هلا الموجودة عندي هون
Who have like live study work نعم. نحطهم بهذا التمرين مثلا I فراغ classical music شو لازم أحط I study I study and less. address classical music جرب choice another one خيار آخر أو I have. تمام. تمام لا ايوه انا اعرف مشكلتي يمكن ما كتب لانهم محددين انجليزي ما انتبه كمان جرب يا خالد مع خيار ثالث و Classic music. كويس اي بس نغير خط I like. اي لايك هيك تو طلع الخط عنا طيب اتوقع هيك تمام طيب تغيير اللون هل استدي ما بتزبط؟ هلا كلمة صدي في إلى مكان ثاني فهي الجملة الأساسية إنه أنا أحب الموسيقى الكلاسيكية وليس أدرس الموسيقى الكلاسيكية نعم يعني هي ما إنه خطأ بس ولكن الأفضل أحط لايك هون نعم وهذا تكتب كتابي نمبر 2 اخترنا رقم 2 نكفي أنا أستاذ محمد نعم تفضل محمد نسلي. After class I go home by bus. I go home نعم ممتاز يا أنا يا محمد بعد الدرس مثلا أنا أذهب إلى المنزل في الباص نمبر 3 توقع ملك أستاذ حلتها وعد بحل الأربعة طيب حل الأربعة شو حلت وعد ما انتبهت عليها ولا شفتها كتبت work بس أستاذ ما منضف لا اس ماي فريند اقرأ لنا اياها وحل لنا اياها على كل الأحوال my friend work منضف لا اس المفرد in bank my friend صديقي works يعمل حط له اسم مفرد غائب لماذا؟ لأنه هو عندنا friend عن الفعل المفرد تمام in a bank ممتاز جيد رقم 4 أنا أستاذ نوها تفضلي we study English on Mondays and Wednesdays يعني نحن ندرس الإنجليزي يوم أيام الاثنين والأربعاء ممتاز فكلمة study هون بنحطها وليس ما بنحطها مثل ما ذكرنا اياها تو انه فوق انا study I study classical music هون بنحط we study بكون افضل طبعا study الجواب صحيح ممتاز رقم نمبر 5 ممكن نور نمبر 5 In my country people فراغ their main holiday in August بنحط هارد استاذ 5 نعم هلا محمد نحط people رقم 5 هاف شو بصير الجملة؟ الناس في بلدي لديهم عطلة هيك شيء يعني يعني تقريبا العطلة تبعيتهم وخاصتهم في أغسطس ممتاز رقم 6 نمبر 6 my classmate
مين يحل لنا إياها؟ أي طالب يحلها؟ على غير لايف. مو لايف، it is live not live. كيف Huh? عفوا؟ My classmate live and we have to add s. Okay, my classmate lives in a flat in the city center في مركز المدينة. تمام. الآن انتهينا من exercise number 1A and we move هون أقول لك make the sentences in exercise A1 true for you, give more information. يعني أنا أقول لك أعطي هاي الجمل بالنسبة إليك، يعني جعلها مثلا أنت فعلا بتحب الموسيقى ولا ما تحبها، فأنت إذا بتحب تقول I like classical music ما هي مكتوبة، أو إذا لا تقول I don't like classical music, I like rock مثلا، أحب موسيقى النوع الثاني اللي هو روك. ما في داعي نحله، هذا تروح. You can skip on number 2. هون في عنا ال always whenever sometimes، أخذنا هذا التمرين مسبقا. And hardly ever usually often. طيب التمرين نمبر 5A match beginning 1 to 6 to ending A to F to make questions. What radio station do you، تمام، فهو لازم نكفي في الطرف الثاني لأن الأرقام تكفيون على الأحرف. توصيل matching، نقرأ و اقرأ أي وحدة، تمام، اقرأ أي وحدة واللي بتعرفها من حلها مباشرة، مو شرط تبدأ بالترتيب. حاول لاقي أي طرف للطرف الثاني، تمام، الكل جميع طبعا. الأول رقم واحد إيه؟ واحد اشتغلت لنا بأنس رقم واحد، تمام. شو رقم واحد؟ What radio station do you، تمام، listen to listen to، تستمع إليها، أي محطة في الراديو تستمع إليها، فبنحط رقم أو بنحط حرف إي. ممتاز. أنا أستاذ بحل التاني. رقم اثنين، تمام، Do you usually agree لعندي with everything your family colleagues say؟ colleagues say، يعني هل توافق دائما مع ما يقوله مثلا عائلتك أو زملائك؟ ممتاز ملك، فإيش سي صح؟ تمام. نمبر 3 نمشيهم بالترتيب لأنه أنهينا أول واحد رقم 2. نورمالي، من كلمة نورمال عادي. نمبر 3 لعند الإف أستاذ. أسك فور، كمان ملك، do you normally أسك ask فور for directions when you directions when you are listen lost، when you are lost؟ lost and lost. ترجمي لنا الجملة. هل يمكن أو هل عادي أن أسألك فور حول؟ نعم، دايركشن هي الاتجاهات. حول الاتجاهات عندما بس عندما تستمع When you are lost، عندما تضيع، هو عمل له، هل عادة تسأل عن الاتجاهات عندما تضيع؟ نعم. نمبر 4
نمبر فور. رقم ايه يعني؟ Do you like waiting for public transport? Number four, 2A. نعم صحيح. It does. Number four. Number five. Who's that? دي Who's the first person? D. شو الدي بصير عندنا؟ Who is the first person, تمام؟ خمسة حطيتنا عليه you talk to in the morning، يعني مين هو أول شخص تتكلم معه في الصباح؟ تمام؟ دي صحيح. فنحط دي، ايش تحت؟ يلا مو مشكلة. Number six, do you pay? ضل عنا البي. ضال عندنا ال V. Do you pay؟ هل تدفع؟ B for things in shops in cash or by credit card، يعني تدفع كاش نقدا ولا عن طريق لا. الخطأ. تمام. ننتقل، we move to this exercise here. أيضا تمرين مشابه للتمرين اللي حليناه منذ قليل هون. تمام، بعض الكلمات complete the conversation محادثة، وفي عنا كلمات with the word in the box، كلمات في الصندوق. بدي قراءة الكلمات مع الترجمة قبل ما نبدأ. Who can read them؟ أنا أستاذ بقرأ. الزمن مبين عندكم؟ وقت مبين عندي. كم صار لنا؟ الساعة 10 صارت، كان عندنا نص في ساعة يعني. نعم بس الساعة. الوقت كان يطلع عندي هون. ليش ما يطلع؟ طيب أوكي، قرأي لنا ملاك التمرين. الكلمات فقط. بوزي مشغول، فري بيزي بيزي. مشغول، بيزي نعم فري حر أو مجاني، لايك يحب تمام. أو مثل، ولاف يحب، وليت ليتس دع أو دعنا، دعنا، نعم لتقصي في دعنا. بلان خطط، شل وينت. Very good. شل ومش شل and want. تمام. الآن نقرأ الجمل. هو مثل محادثة A B A B A B A. تمام، أول شيء بنحلهم بعدين بنقرأهم مع بعض. Number one, who can read it and try to translate and solve it. يعني بيحاول أنا يقرأ بحب إياها مع أقرأ. حل. نهى رقم واحد. Are you free after class today؟ يعني إنه أنت فاضي اليوم بعد الدرس؟ Are you free؟ ممتاز، free. نعم. Number two، كمان جملة اللي بعدها. أنا أستاذ. ملك تفضلي. I am sorry but I am busy this evening but I don't have any plans tomorrow. تمام، شو اخترنا؟ نختار busy مشغول. ترجمت الجملة، أنا أعتذر لكنني مشغول this evening هذه اللحظة. But don't have، لكن ليس لدي غدا أي مخططات.
But I don't have any number three. يصير معنا كلمة بلان، لا خطة أو بلانز، خطط. تمام. شوفوا في عندنا suggestion، اقتراح. تمام، نرجع للاقتراح أو قاعدة كيف تعطي، make suggestion. فقال له are you free after class today؟ فما قال له no، لا ماني فاضي. تمام، فجاء بطريقة يعني لبقة قليلا، I'm sorry، أنا آسف، but I'm busy this evening، أنا مشغول. أيضا أعطاه احتمالية أنه بكرة بكون، أتوقع يكون فاضي مثلا. تمام، but I don't have any plans tomorrow، ولكن غدا ما عندي، كأنه فاضي يعني ما عنده شيء. تمام، ما عنده أي مخططات. تمام، would you number four، يعني بيشتغل number four. Would بعد you to go out for a visa? نمبر فور شو حطيت لنا؟ Shall Would you shall to go؟ لا يا محمد، you can try another one. say what you like. Would you، هذا كتبناه ما عاد نزل. go out or this تمام، حطيت لنا would you like، نعم، هل ترغب بأن تذهب معنا، would you like to go out for pizza. number five، تمام، number five and number six، واحد لنا يوم التنتين مع بعض. نحط ايد ليتس Yes, I'd، يعني I would، number five. ليتس تو ما فهمت عليك، شو اخترت؟ ليتس تو try another one. هذول أخذناهم في in the last session or last lesson، في الدرس الماضي، إنه إذا بدك تقول له نعم أرغب بذلك، أحب ذلك. تمام، مولس ليست تختار هاي ليتس يعني؟ ايه لا لا، ما بس هو عم يقول له نعم أرغب بذلك أو أحب ذلك. تمام، جاوب استاذ. تجاوبي مش مشكلة. Yes, I would love to. نعم، I would love to، أنا أحب هذا. هو عرض عليه إنه يذهب في للخارج. تمام، قال له أنا أحب هذا الأمر. تمام، I would love، بدك تقول له كمل. كملي. What time won't we meet? I would love to. What time؟ أي وقت؟ وانت تريد أن نتقابل أو أن What نلتقي؟ time won't we meet؟ أتوقع يعني في جملة، في كلمة مناسبة أكثر. What time لازم تكون هون عندنا shall. الشر نعم، What time shall we meet؟ What time shall we meet؟ ايش shall بتيجي بنفس معنى الود. تمام، فصير would we or shall we meet، فهون الشيء نحطه. فشو جاوبه؟ مين كفي عند رقم سبعة؟ أنا أستاذ. مالك؟ نعم، 8 o'clock at Joins.
جيمس جي اور نويز. داي جي نويز اور داي يو وينت تو ميت ات ذا ستيشن. Or do you 7 شو حطيت لنا or do you show want or do you want نعم to meet at the station do you want do you want to meet هل ترى بأن نتقابل in the station or at the station number 8 Yes, let's نعم listen. أنس بس raise your voice and ask شوي صوتك Yes, صار شوي let's meet there نعم yes at seven. let's meet there at Seven to quarter to five. eight يعني ثمانية إلى ربع أو سبعة خمسة وأربعين فنكتب let's تمام فجاوب اوكي سي يو ذين اراك هناك اراك عندها سي يو ذين very good for you now I want two of you to read one take A and the other take B تمام فهن شخصين واحد A واحد B فبدي اثنين يقرأوا هذه الكونفرزيشن مرة ثانية قراءة و بدون ترجمة طبعا فقط قراءة أنا جاهز أنس ومين مع أنس؟ من مع أنس؟ أنا معك محمد تفضل أنس محمد Are you free after class today? I am sorry, but I am busy this evening, but I don't. كمل I don't have I don't have any plans tomorrow. نعم very good كفي يا أنس خلص خلصت لا الجملة كل لديه كل المقطع كل التمرين رشا قرأ اللي يس أنا قرأت قرأت Are you free Where do تمام you like هو جوابك وهلا فقرر قرأت Where do you like ما سمعناك إذا Would you قرأت نعم like to عيدا go out? قرأت بجوز يعني يمكن النت راح. تمام Would you like to go out for pizza? بيتزا Pizza. نعم أكل بيتزا الخارج Yes, I would love to. What time shall we meet? eight o'clock at Gino's or do you want to meet at station ستيشن station نعم yes let's meet There are eight to there quarter. at quarter to eight نبدأ بالدقائق Okay, ما نقدر see you الساعة then. نعم اوكي سي يو ذين ممتاز فيري جود يا Okay, see you then. انس ومحمد الله يعطيكم العافية طيب راح نختار انذر تو اتوقع ناخذ مثلا ملك ونهى زي جازات
نعم أنا جاهزة أستاذ. أنا جاهزة كمان. بلش. إيه ما يكون إجازات ابدأوا يلا. تمام جاهزين. Are you free after class today? I am sorry, but I am busy this evening, but don't have any plans tomorrow. Would you like to go out free Ibiza? Yes, I would love it. Love to. What time shall we meet? 8 o'clock at Joins, or do you want to meet at the station? Yes, let's meet there at 7. And 7:45.7:45 أستاذ نقرأها. نعم 7:45. Okay, see you then. ممتاز غلطتك العافية. طيب أتوقع نتوقف لأنه وصلنا عند الـ Unit 3. تمام، فـ next lesson إن شاء الله we will start in the unit number 3 about jobs and أعمال. How can we talk about jobs? Okay, and we have also ask yes or no question.